السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون۔ وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين۔ وجاء أهل المدينة يستبشرون قال إن هؤلاء ضيفي فلا تفضحون واتقوا الله ولا تخزون قالوا أولم ننهك عن العالمين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار، چک و اولاداں۔ لوط علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ گپ و بیان دیما پیداگ انت کہ سیدنا لوط علیہ السلام ءَ را گوشگ بوت کہ ایشانی خبر نوں خلاص انت، نوں ترا چے کنگی انت وت و وتی کس و عزیز و وت و وتی ہمراہاں؟ فأسر بأهلك بقطع من الليل۔ وہد شپ ءَ وتی ہمراہاں و وتی کس و عزیزاں بزور و درا۔ چہ اے جاگہا و چہ اے میتگ و ملکا درا۔ یک۔ واتبع أدبارهم۔ دومی ہبر، تو وت، جناب لوط علیہ الصلوۃ والسلام، تو وت قوم ءِ رند رندا ببو، آیان پیسرا کن و تو چو شبانگ ءِ پیما کہ ہمیشہ وتی مال و دلوتانی رند و پشتا گون ئے، تو آیانی رندا بو۔ اے دو۔ سیومی، ولا يلتفت منكم أحد۔ تو وتی ہمراہاں ہچ کسی چوشیں مبی کہ پشتا چک بجن، چک نہ جنیت۔ انچو کہ روگا ئے، روگا ببے تو اے پیم برویت کہ وامضوا حيث تؤمرون۔ ہما پیم کہ شمارا حکم کنگ بوتا، ہما مطابقا سراں جہل کنیت و پشتا مچاریت و دیما روان ببے۔ وقضينا إليه ذلك الأمر۔ ما لوط علیہ السلام ءَ را، اللہ فرمان کہ ما لوط علیہ الصلوۃ والسلام ءِ گورا اے فیصلہ کرتت و حکم دیم داتت و آرا اطلاع دات کہ تا صحبا کہ روچ درے، دابر هؤلاء مقطوع۔ اے تئی قوم ءِ و اے تئی دشمنانی و اللہ ءِ اے قانونانی پروشوکانی بن و بنیاد برگ و ختم کنگ۔ چک و چکچین ما شما گوشیں گندے۔ چہ روتگ ءَ گوجگ۔ اشانی حال و بود ہمیش کہ آیانی بن و بنیاد تمام برگ و کاٹ کنگ بی تا صحب ءَ۔ ادا لوط علیہ الصلوۃ والسلام ءَ را اے قوم ءِ تباہی ءِ کلہ رستا و آ مردم کہ اللہ و اللہ ءِ رسول ءِ سرا اہل ایمان، آیانا نجات ءِ راہ و رہبند گوشگ بوگا و دومی گورا جاء أهل المدينة يستبشرون۔ اے شہر و میتگ ءِ مردم تچان بوتنت و اہتاں یک دگرا مستاگی و بشارت دیگا اتاں کہ بیایت کہ واجہ ءِ لوگا لہتے شریں مئے ضرورت ءِ و مئے ہوس ءِ و مئے خواہش ءِ و مئے نفسانی تمنا ءِ مطابق مردم اہتاں۔ برتاں اللہ ءِ رسول ءِ لوگا۔ اے اندازہ بجن کہ انسانیت اقدر بمریت، اقدر تباہ و بدحال ببیت، نہ مہمان ءِ فکری ہا، نہ کماشی و مستری ءِ فکری ہا، وتی ہوس ءِ تہا کپتا و ضد پدا ہم ہمے کہ رسول ءِ لوگا کہ اے مردم اہتگا، پرچہ اودا اہتگا، آ کئیں؟ آ کئیں؟ نعوذ باللہ۔ قال إن هؤلاء ضيفي۔ جناب لوط علیہ الصلوۃ والسلام گنشاں فرمان کرتے، اے منی مہمان ہیں۔ اور شما فلا تفضحون، منا میاری مکنیت، منی سبکی ءِ کوشش ءَ مکنیت۔ منی مہمانانی وقتی کہ دیما شما کائیت و منی موجودگی ءَ اے پیمیں ناجائزین و ناشرین و شریعت و اخلاقانی خلاف گامی چست کنیت، من سبک و نعوذ باللہ۔ واتقوا اللہ، چہ اللہ بترست، ولا تخزون۔ منی در ساعت و نعوذ باللہ، منی بے شرف کنگ ءِ کوشش مکن۔ قوم ءِ جواب چی بوت؟ قالوا اولم ننهك عن العالمين۔ زن ما ترا نگوشتا ترا گوں دنیا ءِ مردماں کار نی، ما ہرچی کنیں کنیں، مئے بزانو مئے ہواس و مئے خواہش۔ لوگ تئی، ملک میگے، قوم میگے، مئے ملک ءَ آہتگا، ما بزانیں و آ بزانیں۔ اللہ رسول آیان باز نصیحت کو، بلے قرآن کریم دگہ جاہ پر فرمان، فطمسنا على اعین۔ اللہ رب العزت یعنی چمانی دید ختم کو، چمانی روک شو۔ آخر دست مڑ جنان بیتا تو ہر یکی پہ وتی راہ و دری گوری شو۔ دیمترے گپ انشاءاللہ کہ گنے قوم و گنے بدبختیں علاقہ و راجا چے بوت، دیمے آیتانی تماشا انشاءاللہ گندے کہ اللہ رسول آیان چے گوشی و آ چے گوشا، نتیجہ چے۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.